نكملوا la série d'exercices le cours de la concentration molaire. Donc كنا شفنا l'exercice 1 2 3 دابا غادي نكملوا les autres exercices. Donc pour l'exercice 4, on dissout 1,17 g de chlorure de sodium dans 100 ml d'eau distillée, on obtient une solution S1. Donc شنو شدينا هنايا هاد لو chlorure de sodium هو الملحه وذوبناها في الماء. Dire quelle substance représente l'eau solide et le solvant. إذا قلنا لو solide هو المذيب ولو solvant هو المذاب. هو فين ذوبنا؟ إذا شنو اللي ذوبنا؟ هو الملحه هو لو chlorure de sodium. إذا هو لو solide ولو solvant هو l'eau. 2. Calculer la concentration massique en chlorure de sodium de la solution S1 ainsi obtenue. يعني هنا يطلبوا منا أننا نحسبوا la concentration massique ماشي la concentration molaire ديال هاد la solution اللي حصلنا عليه بعد ما ذوبنا هاد الملحة في الماء. بالنسبة la concentration massique c'est la masse divisée par le volume ماشي بحال la concentration molaire اللي كنستعملوا فيها هنايا la quantité de matière بلاصة هاد la masse. إذا هنايا la masse ديال le chlorure de sodium c'est 1,17 g divisé par le volume c'est 100 ml. إذا هاد 100 ml غادي خصني نحولها للتر. إذا c'est 0,1 litre. غادي نلقاو c'est 11,7 g par litre. 2. 3. Déduire la concentration molaire de la même solution. إذا هنايا غادي نستنتجو la concentration molaire. إذا pour la concentration molaire قلنا العلاقة بين la concentration molaire ou la concentration massique. إذا c'est la concentration massique divisée par la masse molaire. إذا منين جبنا هادي قلنا بأن la concentration molaire يعني بلا ما نكتب هاد molaire كنكتب غير سي. إذا la concentration molaire c'est la quantité de matière divisée par le volume ou la quantité de matière c'est la masse divisée par la masse molaire fois le volume. إذا هاد la masse divisée par le volume هو اللي كيمثلنا la concentration massique. وبالتالي la concentration molaire est égale à la concentration massique divisée par la masse molaire. إذا هنايا la concentration massique هي اللي حسبناها بقى لنا نحسبوا la masse molaire. إذا la masse molaire de chlorure de sodium c'est NaCl. C'est la masse molaire de sodium plus la masse molaire de chlore. إذا هاد لي ماس مولير راه كيعطيوهم لكم في لي زيكزارسيس. هنايا راه نسيت ما كتبتهم لكمش، يعني راه ماشي ضروري تكون حافظهم. الا حافظهم راه مزيان، ولكن راه الا ما حافظهمش راه كيتعطاو في لي زيكزارسيس. يعني pour la masse molaire de sodium c'est 23 grammes par mol. Ou la masse molaire de chlore c'est 35,5 grammes par mol. إذا c'est 58,5 grammes par mol. إذا عندي دابا la masse molaire ديال الكلورير دو صوديوم وعندي هاد la concentration massique. إذا غادي نعوض. Alors la concentration molaire est égale la concentration massique c'est 11,7 grammes par litre divisé par 58,5 grammes par mol. يعني هنايا نرد البال لي زونيتي. هاد الغرام غتمشي مع هاد الغرام وغادي يبقى لي هاد لا كونسونطراسيون بالمول بار لتر. اذا غادي نلقى سي 0,2 mol par litre. On ajoute à la solution S1 au volume d'eau distillée, on obtient une solution S2 de concentration molaire. يعني شنو درت هنايا؟ c'est la dilution، يعني التخفيف، لأن راه حنا زدنا لو سولفون اللي هو l'eau. Calculer le volume d'eau ajouté. إذا هنايا شنو عندي هاد لا سوليوشن اللي حضرنا في الأول أننا ذوبنا هاد لا ماس في لو، عطاني واحد لا سوليوشن اللي عنده واحد لا كونسونطراسيون C1 اللي حسبناها، وعنده واحد لو فوليوم اللي هو عطاوه لنا سي 100 مليلتر. إذا زدنا واحد لو فوليوم دو. فاش غادي نزيدو هاد لو فوليوم دو راه غادي تولي واحد لا كونسونطراسيون، غيولي عندنا واحد لا سوليوشن S2 اللي غادي تبدل لا كونسونطراسيون ديالو وغيكون عنده واحد لو فوليوم V2. اذا شنو هو هاد لو فوليوم V2؟ هو هاد لو فوليوم V1 زائد يعني زائد داك لو فوليوم اللي زدنا ديالو. اذا شنو غادي ندير هنايا باش نلقى شحال هو هاد لو فوليوم دو اجوتي؟
غادي نطبقوا داك لا ريلاسيون ديال لا ديلوسيون. اذا في لا ديلوسيون قلنا بان لا كونسونطراسيون ديال هاد لا سوليوشن اللي كنسميو سوليوشن مير، يعني لا كونسونطراسيون انيسيال فوا لو فوليوم انيسيال est égal لا كونسونطراسيون ديال هاد لا سوليوشن اللي لقينا من بعد داك لا ديلوسيون، من بعد التخفيف، من بعد اضافه الماء، هي C2 فوا لو فوليوم V2. اذا هنايا فينا هو لو فوليوم دو. اذا لو فوليوم دو غادي نجبدو من هنا، لان V2 شنو كتساوي سي V1 زائد داك لو فوليوم اللي زدنا ديالو. اذا هنايا في السؤال طلبوا منا اننا نحسبوا هاد لو فوليوم دو. اذا لانكونو ديالنا المجهول هو هاد في، اذا كنحاولوا نجبدوها من هاد لا ريلاسيون. يعني V1 C1 fois V1 moins C2 fois V1 est égal C2 fois VE، يعني le volume d'eau. إذا غادي نجبد شنو هو هاد لو فوليوم دو. هو سي هنايا نعمل ب V، c'est C1 moins C2 divisé par C2 fois V1. ونحسب عندي دابا la concentration initiale، عندي la concentration finale، وعندي le volume initial. إذا هنايا هذه ممكن نعوضها ب C1 divisé par C2 moins 1، لأن C2 divisé par C1 c'est C1. إذا هنايا غادي نعوض وغادي نلقى بأن هاد le volume d'eau اللي زدنا c'est 0,9 litre اللي هي 900 مليلتر. إذا شحال زدنا الماء؟ زدنا 900 مليلتر. 5 calculer le coefficient de dilution. إذا باش نحسبوا هاد لو coefficient de dilution كنطبقوا إما كنحسبوه بلي كونسونطراسيون، إذا ك إما كنرمزوا ليه بكا ولا بإكس على حسب كل أستاذ وشنو كيعطي الاسم ديالو. إذا هاد لو coefficient de dilution هو قلنا لا concentration initiale divisé par la concentration finale. إذا pour la concentration initiale شحال كان في الأول c'est 0,2 divisé par la concentration finale c'est 0,02. غادي نلقاو بأن هاد لو coefficient de dilution c'est 10. ممكن نحسبو هادكا أننا نخدمو لي فوليوم c'est V2 divisé par V1. إذا V2 شحال عندنا هاد لو فوليوم فينال؟ راه ماشي هو لو فوليوم دو، لا سي لو فوليوم دو بلس هاد لو فوليوم ديال اللي كان عندي في الاول. لو فوليوم دو سي 0,9 litre و لو فوليوم انيسيال سي 0,1. اذا سي 1 divisé par le volume initial c'est 0,1 est égal 10. يعني سواء حسبت هاد لو كوفيسيون دو ديلوسيون بلي فوليوم ولا بلي كونسونطراسيون راه خصني نلقى نفس لا فالور.